شهر ٻني کان قلم کنيو آهي اسان جي نوجوان قلمڪار دوست علي چانگ ۽ پروگرام ۾ شامل گمشاد چانگ. دوست علي چانگ پنهنجي محبوب کي ميارون ڏيندي لکي ٿو، منهنجي من جا محبوب سائين. توکي ڪيڏو چاهيو هو، هن ڳالهه جو توکي ڪو به پتو ناهي. اسان جي ته ساهن ۾، دل جي ڌڙڪن ۾، محبتن ۾، چاهتن ۾، سدائين تون وسين ٿو پرين. هن دل تي، هٿ جي تري تي نالو لکيل آ ته صرف تنهنجو ئي لکيل آ. منهنجي من جا محبوب. پوء ڇو ڀلا اها آخري ڪال؟ ان ڪال کان پوء سڀئي رابطا ڪٽجي ويا. منهنجي مٺي جانا، تنهنجي هڪڙي ڪال جي لاء آئون تڙڦندو هوس. سچ جي پڇين ته ائين تڙڦندو هوس، جيئن ٿر جي واري برسات لاء تڙڦندي آ. منهنجي مٺي جانا، توسان گهاريل اهي پل هڪڙو پل به وساري ناهيان سگهيو. تنهنجا ڏنل پيار اڄ وساريان ته ڪيئن وساريان. پر اڄ الائي ڇو وقت جو ڪهڙو واهه وريو، تون دل پلي وئين، تو رابطا ئي ختم ڪري ڇڏيا. منهنجي مٺي جانا، سچ جي پڇين ته. هن نيڻن کي هڪڙو پل به چين آ نه آرام آ، سوا تنهنجي ستائي ٿي اڪيلائي، ڏنگي مون کي ڏکائي ٿي اڪيلائي، اڪيلو ٿي راهي ٿي اڪيلائي، خيالن ۾ خوابن ۾ کڻي مون کي، الائي ڪٿي پڄائي ٿي اڪيلائي. پڪاريندي وئي گذري عمر ساري. نڪي سڏڪو ورائي ٿي اڪيلائي. سوا تنهنجي مون کي ستائي ٿي اڪيلائي. ڏنگي مون کي ڏکائي ٿي اڪيلائي. اڙي شهر جانا ڪي توکي سنڀارون اڙي شهر جانا ڪي توکي سنڀارون ته شاعر جون گذريون هتي پنج بهارون ته شاعر جون گذريون هتي پنج بهارون اڙي شهر جانا ڪي توکي سنڀارون اڙي شهر جانا ڪي توکي سنڀارون.